وہدے کہ لبز بن نا، لبز انسانانا گپ پرمائنا۔ لبز انسانانی تہا مارشت کارا۔ تو اے مارشت گوں سماج ءَ بندوک۔ ما سماج ءِ تہا اتکگیں مردمیں، ما سماج ءِ نودربریں یا ما سماج ءِ کجام ہم پڑا کار کنگا ایں، ما وترا سماجی کارکن گوشیں یا کہ ما وترا پولیٹیکل لیڈر گوشیں۔ مارا اے زانگی سماج ءِ تہا ہرچ مسئلے آ مسئلہ ہما مردم ئیگیں، آ مردم وترا میچور سمجھی، آ مردم وترا لیڈرے سمجھی، آ مردم وترا بلائیں سماجی کارکنے سمجھی۔ ہمے وڑا مرچی شمیم صاحب ءِ وڑیں مردمے کہ علاقے تہا چیزے نہ چیزے گپ جا، بلے بگندے شمیم صاحب ءِ جہد ہم است انت۔ ہمے وڑا کہ آؤکیں پدریچ ہم جہد بیت۔ اے یک چیزے ہا، مارا شمارا تچک بوگی، تچکیں قصہانی بہر بوگی، تچکیں کارستانی وڑا بوگی۔ ما شما تچکیں کارست ایں۔ مئے شمے تہا جذبات است، مئے شمے تہا مارشت است۔ ما شما لوٹیں مارا شمارا ایجوکیشن بہ بیت، ما لوٹیں مارا شمارا صحت بہ بیت، بلے اے صحت ءِ تعلیم و یا دگہ بازیں کہ تئی نظام است، آ است درم برم۔ ما ہمے درگتا وہدے کہ ما سول سوسائٹی ءِ گپا جنیں، سول سوسائٹی لس مہلوک ءِ آواز ایں، لس مہلوک ءِ تہ ءِ تمنا ایں کہ آ مہلوک ءِ امید جوڑ بیتیں، آ امید زیبا کنگ بیتیں، آ دروشم دئیگ بیتیں، وہدے کہ آرا یک چلائنوکے بیت، آئی ءِ چلائنوک پخت بیت، آئی ءِ دماغ، آئی ءِ باڈی، آئی ءِ ویژن، درستیں چیز سماج ءِ واسطہ بیت۔ وہدے کہ ما سول سوسائٹی ءَ پریزنٹ کنیں، ما اگاں ہمے شمیم صاحب ءِ وڑیں سیاسی کارکن بستاں، آوان اگاں ما آوانی گپ ءُ ترانا کنیں، اے کردار اَنت، اے کردار اَنت کہ ہمے سماج ءِ تہا ہست اَنت، ایشانی قدر کنگ ضروری اِنت۔ من پدا کہ وہدے کہ گپ جناں، مرچیگیں احتجاج ءِ مول ءُ مراد ہمیش اِنت کہ مئے علاقے ءِ تہا بازیں انچیں اسکول ہستاں کہ آ پسانی بنجاگ جوڑ بوتگاں۔ بازیں انچیں ڈاکٹر ہستاں، بزنس مین جوڑ بوتگاں۔ بازیں انچیں ٹیچر ہستاں، پرائیویٹ ٹیچر جوڑ بوتگاں۔ مرچی ڈی او سر عام کہتے ہیں، گوشی 10,000 بدے تو جو باوتی میا شنکو میا۔ ہمے گپا جاؤں۔ منی براس بہ بی، ڈی او بیتیں، ڈی سی بیتیں، چاہے اے سی بیتیں، چاہے کجا ملزم بیتیں۔ مارا تچک بوگی، مارا تچک ءَ گوشگی۔ مئے علاقے تہا 50 ءَ چہ زیادہ اسکول ہستاں بنداں۔ ما ڈی سی ءَ گوں حال وال کرتا، ما ڈی سی ءَ را رپورٹ داتا بقایا، ما سوشل میڈیا ہم وائرل کرتا، ما انتخابات داتا، ما جنگ نیوزا ہم داتا، ما کجا ہم چینلے بوتا، ما وتی گپ سر کتا۔ بلے یک چشیں خاصیں رزلٹ دیما نیتکا۔ بیزاریں تئی ہما مسائلانی حل کنگا مردا ہنچیں مردم دیما آرتا کہ آ نائلاک انت، آ تئی علاقے ہچ کارا نیایاں۔ مارا شمارا سمجھگی، طاقت مئیگی، مئے شمئے تہا ایں، مئے جوانانی تہا ایں۔ مارا جوانانا یکجا بوگی۔ اے افسوس ءِ ہبرے کہ مرچی آواران ءِ جاگہ ءَ بیا، یک مردمے را گو پریس کلب کجا ایں؟ اشی پریس کلب چیے؟ آ بھی تعلیم یافتہ مردمے را بگو۔ اشی بدبختی مئے بدبختی۔ ما دنیا ءِ چیزاں وانیں، دنیا ءِ چیزاں سرپد بیں، بلے وتی ہما جاگہ کہ مئے آواز چست بیتیں، آ جاگہ نزانیں۔ ہمے مردم تئی پریس کلب ءَ چلائینگ ءَ آیاں و ہمے مردم